Ok. Si vous voulez faire commenter un chapitre selon, traite sur le modèle de Slater ou la règle de Slater. Soskane. Ok, d'accord. Donc tu me fais le matin par ton cycle. C'est bon. Ok, donc en soi d'abord, on a droit à la règle de Slater. Donc, tiens, ok. Donc, on échauffe le modèle, voilà les règles de Slater. Donc, celle d'abord, je ne connais pas le nom. Donc, nous avons le modèle de Bohr pour les iterations 8. Donc, on a le modèle de Bohr pour les iterations 8. Je vais attendre le résultat de l'énergie que nous démontrons. L'énergie N est égale à un AQS E0 fois Z au carré. Donc, somme à la N au carré. Donc, c'est le modèle de Bohr. C'est bon. Ou le rayon atomique que nous démontrons, c'est A0 fois N au carré sur Z. Donc, c'est ce que nous Z proton. Donc, l'hydrogène, Z est égal à A. Donc, c'est pour l'hydrogène. Donc, elle est égal à Z. Avec l'hydrogène, donc, elle est égal à Z. Mais pour un hydrogène 8, Z, il est différent de 1, bien sûr. Quand il y a un A ou Z quelconque. Là, ça veut dire que Z est égal à A, l'hydrogène, Z est égal à 2, lithium, etc. etc. D'accord? Donc, à demain, les résultats, les knobs démontrés à Lyon. L'hydrogène 8. Je n'ai aucune définition de l'hydrogène 8. Je ne connais pas le carnet. Je n'ai pas l'hydrogène 8. Il y a un canal de le cas des atomes. Donc, K d'atomes a un seul, l'effet a un seul électron. Il y a cadeau l'hydrogène 8. Un seul électron. D'abord, la question, on va essayer de répondre, il y a que nous avons besoin des électrons. Okay? Donc, les atomes à deux. Donc, pour les atomes, pour les électroniques, il y a besoin des électrons. Il y a l'expression de l'énergie, il y a l'expression de l'orient atomique. Donc, les atomes polyélectroniques. Okay? Donc, fait le haladi, c'est une autre baille à tibar. Donc, je vais leur dire Z lié à l'air, donc, je vais le schéma. Je ne vois pas que l'hydrogène 8 ou l'atome il fait plusieurs électrons. D'accord. Donc pour les atomes d'hydrogène 8, on a un dessin. Donc on dit l'atome fait un seul proton ou un seul électron qui gravite autour. Ou la Z proton. Donc, les solutions sont les nouvelles qui ont Z proton. Donc, est-ce qu'on y a Z E? Il y a un noyau, il y a le nombre des protons fois E. C'est bon? D'abord, on dit que pour l'hydrogène 8. Hydrogène 8. OK. Le halat Sania, il y a plusieurs électrons. OK. Donc, plusieurs électrons, bien sûr, à des qu'on fait dans la smoke. C'est bon. Donc, Nzido, OK. Donc, Tsanaya, on dit
plus ZE, on a plus Z électrons. On a des électrons, bien sûr. On a un électron, deuxième couche, on a un deuxième électron, etc. Donc, le cas de l'hydrogène 8, il est sous l'interaction qu'est-ce qu'on direct avec l'électron d'Yali ou avec le noyau. Ok, ok, M. Mouchkilan, ajouté. D'accord? Donc, nous avons la ayat là. Ok, donc, qu'est-ce qu'on a une interaction avec la charge négative, la charge positive. Donc, nous avons une interaction. Une attraction, et ça dit qu'on tient jadeau. Donc, à dire à dit coup, une autre attraction. D'accord? Donc, ajouter ailleurs. C'est bon? Ok. Donc, je ne sais pas qui m'a dit le cas de l'hydrogène 8. Qu'est-ce qu'on a dit la force d'interaction ou la force électrostatique le cas alpha mais bien une charge négative ou la charge positive donc il y a un tajaddou parce qu'il y a juste des charges différentes donc il y a l'attraction en deuxième double hal ديال pôle électronique puisque on a besoin des électrons donc il y a un tajaddou هنايا مثلا بغيت ندرس هذا الالكترون هذا الالكترون بغيت ندرسو par rapport là donc شنو هي الحاجه اللي كتزاد هنايا كيتزادوا دي فورس de répulsion, mais bien, had l'électron, had l'électron, y a une tanafor, et t'as la charge négative ou la charge négative, des forces de répulsion, mais bien, had ou had, ou had, avec l'attraction, n'est. Ok? Donc, ce n'est pas la tempo électronique, je veux qu'on indique, qu'est-ce qu'on dit, l'attraction plus la répulsion, ou tanafor. C'est bon? Le format de la partie. Ah, il y a un format de la partie. La maison m'adresse le modèle. Ok. Donc, un zido. En deux de bonnes choses, nous avons le modèle de Slater. Donc, le modèle de Slater, c'est ce qui est qui est lié à les atomes électroniques, à les électrons, les déliés, les mouchkils, à les interactions, les déliés, les mouchkils, bien qu'il y ait, Ok? Donc, à l'époque, quand on a besoin de la physique, je suis pas de moi, soit un phénomène comme un pisto, et il y a des effets, à l'interaction, les gènes répulsifs. Mais bien, il y a l'électron, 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 l'électron. Alors, on a dit, on a fait Z. Il y a un Z qui a modifié. OK? Ou bien, on a dit, le modèle de l'hydrogène, il y a une bêche qui a fait des équations, des relations. OK? Donc, je vais vous dire, le modèle de l'hydrogène, il y a un Z qui a fait des équations, il y a un Z qui a fait des équations, il est équivalent à un système qui a fait des équations. Tu as vu, il y a un seul électron. Il y a un seul électron. وكما قلت لكم غادي نشد هاد لي زانتيراكسيون اللي عندي هنايا دونك غادي نشد هاد لانتيراكسيون اللي عندي هنايا وغادي نخبعها في هاد زيد يعني شنو هي الحاجه اللي غادي تبدل ليا ما بين هاد الموديل ديال هيدروجينويد والموديل ديال سلاتر هو هاد زيد هاد زيد هادي ماشي هي هادي اللي عندي هنايا اوكي هاد زيد هادي اللي عندي هنايا هذا هو النوم دي بروتون اما هاد زيد اللي عندي هنايا راه غير واحد الموديل غير باش نسامبليفي هاد لا فيغور هادي غير باش نسامبليفي هاد لو موديل بول الكترونيك سي بون دونك الفكره ديال سلاتر شنو قال راه نشد هادوك لي الكترون او هادوك لي انتراكسيون اللي ما كيجبوش لو موديل اللي ما كاينش في الموديل ديال لابور اللي ما كاينش هنا شنو هما لي انتراكسيون اللي ما كاينش هنا هما ديال الصفر ديال لي زوتر الكترون قال راه نشدو نحيدو ونخب ونموديفي هاد زيد بحال داك الشيء هاد التغيير او هاد التاثير ديال لي الكترون خبيتيهم في زيد اوكي يعني نحيد هذو لي زيكترون اللي داير ليا مشكل وهاد زيد غادي نموديفي غادي نبدلها دابا المشكل خصني نحسب هاد زيد هادي جديده اللي هي ماشي كما قلت لكم ماشي هو نوع ديال الكترون اوكي
دابا واش عندي اون غي اتراكسيون بحال الموديل ديال الهيدروجين لويد ولا ماشي بحال الموديل واش كيشبه هذا الموديل الهيدروجين لويد ولا ما كيشبهلوش شنو عندي عندي ان سول الكترون اون اتراكسيون مع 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 زد بروتون مع زد ايطوال بروتون غادي نسميها دابا سي بون مفهوم هذا مفهوم ليدي ديال بور ديال السلاطير بين العاوده اوكي دونك هاد التاثير دونك باش نشرح لكم دونك سلاتير شنو بغى يدير بغى يلقى واحد لو موديل اللي كيجبل هذا الموديل ايدروجينويد علاش باش علاش كيجبل هذا الموديل باش يستعمل هاد لي ريلاسيون هادو وشنو هي الحاجه اللي غادي تبدل في هاد لي ريلاسيون هادي هاد زيد غادي نعوضها بزيد ايطوال ودابا المشكل شنو خصني ندير خصني نحسب هذيك زيد ايطوال اوكي دونك هادي الفكره ديال سلاتير غنشد لي زانتيراكسيون اللي ما كاينينش هنايا اللي هما هاد لي زانتيراكسيون ديال لي زوتر الكترون حيت عندي بزاف ديال لي الكترون وغادي نخبعهم في الزد وغادي يولي لي ان سول الكترون مع زد بروتون او زد ايطوال بروتون بحال هكا اوكي هاد زد ايطوال شنو كنعرف عليها كتكون كتشبه كتساوي الزد ديال لو نومبر ديال لي بروتون ناقص واحد الفاكتور دو كوريكسيون اللي هو السيغما او لا لا سوم ديال لي سيغما اوكي هاد السيغما غادي نسميها كتسمى لا كونستانت ديكرون كونستانت d'écran. Elle se met sur écran. Et en fait, je vais mettre un peu de les électrons. Cool, mais tu vois, je vais étudier. Je vais étudier. Je vais faire des électrons flatons. Ou je vais étudier l'interaction de l'homme avec un noyau. Donc, il est quand même de les électrons. Qu'il y a des électrons qui vont être en train de se faire. Je vais dire que c'est un peu de l'âge. Il y a des gens qui ont fait une note. Il y a un effet d'écran. دونك هذا كيتسمى افي ديكرون يعني واحد الحاجز اوكي دونك دابا خصني نكالكولي هاد لا كونستانت ديكرون دونك هنا عندي اون ريغل ديال سلاتر كيدخلوا لي ريغل ديال سلاتر كيفاش كنحسب هاد زد هاد يلا اول حاجه شنو كندير كنكتب واحد لي جروب كيتسموا لي جروب دو سلاتير لي جروب دو سلاتير يعني ديك لا كونفيغوراسيون الكترونيك كنشدها وكنقسمها سو فورم ديال لي جروب انا نقول لكم كيفاش كندير لي جروب مثلا ان اس عقلتو على 2 اس 2 بي ما نكتبش لي زيلكترون حيت عندي بغيت غير لي كوش او لي سو كوش دابخي لا ريغل ديال كوش كو سي قلنا 3 اس 3 بي 3 تي 4S, 4P, OK, 4D, 4 بوحديتها, و 4F, 4 بوحديتها, OK, و انت غادي 5S عاوتاني, 5P, 5D, 5F, OK, دونك شنو كيقول لي هاد لي جروب دو سلاتير؟ يعني اللي عندهم نفس N كتجمعهم في ان جروب, مثلا S عندها غير N إيتيكال 1 دونك كتجمعهم في ان جروب, هنا N إيتيكال 2 دونك كتجمع 2S و 2P في ان جروب. 3S مع 3P كتجمعهم في ان جروب 3D كتجمعها بوحديتها في ان جروب اوكي دونك انا ما كنحتاجش القاعده 3D كتحطها بوحديتها ال4S عاوتاني مع ال4P كتجمعها بوحديتها ال4D بوحديتها 4F بوحديتها 4S مع 5P 5D بوحديتها دونك هادو كيتسموا دي جروب دو سلاتير اوكي دونك هادي اول حاجه كتحطها كتحط لي جروب ديال سلاتير الحاجه الثانيه كنطبق هاد لا ريغل هادي لي زيلكترون دو ميم جروب اللي عندهم اللي كينتمو نفس الجروب دو ميم جروب سيغما هاد لا كونستانت ديكرون سيغما كتكون كتساوي 0.35 اوكي بيان سور عندي واحد ليكسيبسيون سوف بور ان اس بور ان اس كتكون كتساوي كناخذها سيغما ديال ان اس كتساوي 0.3 لي زيلكترون ديال لي جروب اكسترن دونك الكترون des groupes plus ou d'un groupe plus externe كتاخذ السيغما ديالو est égal à 0 بعد نشوفوا علاش هاد l'attribution des constants ou les électrons d'un groupe plus interne
اللي كاينين لداخل. بيان سور غادي تشغلوا تشوفوا في التمارات باش يبان لكم شنو كاين. دونك هنا عندي عاوتاني جوج ديال لي كا. عندي الا كان الالكترون ايتيدي étudié appartient à un groupe NSNP. OK. Fait le cas là, le groupe inférieur, le N-1. Donc, je vais vous donner un exemple pour que vous compreniez. Quand on a le sigma, est égal à 0,585. OK. Il y a un N-2, N-3, etc. Quand on a le sigma est égal à 1. OK. Donc, on a une échelle, on a le tableau, on a le tableau de l'ado. Et ça, c'est un peu de temps. On a une application niche. Donc, on a les règles qui je mets au tableau. OK. دونك هنا غادي نبقى نستعمل في الاول غادي نستعملوا الطابلو نورمالمون في يعني في اكزرسيس كيعطيك هاد لي كوفيسيون هادو. دونك هنايا هادشي اللي كاين لداخل هادو هما لي سيغما. اوكي هنايا في هاد لاكولون هادو كيتسمى الالكترون ايتودي الالكترون اللي غادي ندرس انا وهادو اللي كيكونوا هنا هما لي الكترون لي زوتر الكترون. اوكي يلا دابا غادي نديروا اكزامبل. دونك شي بعض المرات كيعطيوها سو فورم ديال طابلو اكسيتي اكسيتي ناخذوا الكلور غير باش تفهموا هذا الشيء اللي كندير دابا. الا خديت الكلور الكلور شحال الزاد ديالو الكلور كنعرف بان الزاد ديالو ايتيكال 17. يلا شو واحد يعطيني لا غيكل ديال كليشكوفسكي ايا ولا اما. دونك لا غيكل ديال كليشكوفسكي كتقول لي 1 اس 2 2 اس 2 2 بي 6 دونك وصلت ل 10 3 اس 2 3 بي 5 وصلت ل 17. C'est bon. D'abord, je ne sais pas si je vais faire une forme de groupe. 1S qui est un groupe, 2S2P qui est un groupe, 3S3P qui est un groupe. Il est un groupe qui est un groupe. OK. Et là, je vais dire le schéma. Je vais dire le schéma. OK. Donc, je vais dire le clore. Je vais dire le Z plus 17. النواة ديالو عندي قلنا في هذا لو جروب 1 اس 2 هو هذا هو لو جروب 1 اس شحال فيه الالكترون فيه جوج ديال الالكترون 1 اس 2 هذا موش ديال الجروب الثاني شحال فيه فيه 8 ديال الالكترون كنحطهم هكا كنحط هنا 8 ديال الالكترون ديالي 1 2 3 4 5 6 7 8 دونك هذا هو لو جروب الثاني اللي هو 2 اس 2 2 بي 6 الجروب الثالث شحال فيهم الكترون فيه 5 6 7 فيه 7 ديال الالكترون ها 1 ها 2 3 4 5 6 7 اوكي في التمرين هو كيقول لي شنو هو الالكترون ايتودي مثلا كيقول لي بان ان الكترون اللي كينتمي ل 3 6 2 3 بي 5 كناخذ واحد الالكترون من لهنا هذا هو اللي كيتسمى هذا كيعطي لي في التمرين كيقول لي الالكترون اللي غادي تدرس فين كاين اوكي دونك هذا كيتسمى الالكترون ايتودي C'est bon. Donc, هذا الالكترون étudié, il a prêt نعرف les effets ديال les électrons اللي معاه, هاد حيت هادو هاد les électrons اللي معاه راه كيأثروا لي هاد الالكترون étudié. كاين واحد الانتراكسيون. Donc, il a prêt نعرف او لا سيغما ديال هادو, donc هاد les électrons, هادو كيتسموا les électrons du même groupe, كينتموا نفس لو جروب. اللي هو قلت لكم لو جروب 2s2 2p5. شحال من الالكترون كينتمي نفس الجروب؟ إلى نقص هذا الالكترون ايتودي شحال كاين لي زوتر الكترون شحال كاين واحد كاين 6 اوكي كاين 6 ديال الالكترون كينتميو نفس لو جروب دونك هنايا كتجبد تما هذاك الجروب هو 3 اس 2 3 بي 5 3 وي هذا 3 اس 2 3 بي 5 وي وي هو 3 اس 2 3 بي 5 سي بون كنرجع لاغيك للطابلو قلنا الالكترون ايتودي لي زيلكترون اللي كينتميو لنفس الجروب السيغما شحال كتساوي دونك اول حاجه في انا جروب عندي الالكترون ايتودي انا جروب كينتمي للجروب اس بي ياك الالكترون ايتودي كاين فهاد اس بي ال الا كان كينتميو له نفس الجروب شحال كتكون كتساوي
السيجما كتكون كتساوي 0.35. سي بون، كنجي لهنا وكنحط سيجما ايتيغال 0.35 هنا. من بعد غادي هي اللي غادي تعاوني باش نحسب الزد، حيت قلنا السيجما دخلت العلاقه ديال زد ياك، العلاقه ديال زد ها هي السيجما كاين هنا، هي اللي غادي تعاوني باش نحسب زد ايطوال. صافي، غنرجع دابا لهاد الجروب اللي قبل منه. دونك هاد الجروب اللي قبل منه سي ان جروب قبل منه بواحد، يعني كنسميه جروب ان موان زا، حيت يلاه هذا هو الجروب ان وهذا ان موان زا، حيت ان شحال كيساوي؟ كتساوي 3 وهذا ان موان زا صافي داك 2. اذا كنرجع للطابلو عاوتاني كنشوف اذا كان الجروب كينتمي للجروب بريسيدون، هذا هو الجروب اي تي جي، قلنا هذا هو الكترون اي تي جي. انا بقى نشوف دابا غير في هاد لابارتي هادي، غير هنايا غير في هاد الطابلو هادي، غير في هاد لابارتي هادي داكوغ. يلا شحال السيجما كتساوي بالنسبه للجروب بريسيدون؟ شحال كيأثر لي على هذاك الالكترون اي تي دي؟ كيأثر لي عليا ب 0.85. كنجي لهنا وكنكتب السيجما ايتيغال 0.85، وهذا سي ان جروب اللي هو ان موان 2، اوكي، حيت بعيد على هذا بجوج ان موان 2. الا كان الجروب ان موان 2 هنا هذه القاعده، هذا كيتسمى ان جروب انتر، كتعطي سيجما ايتيغال ا. سيجما ديال هذا غادي تكون هي وكنجي لهنا دابا كنحسب زد ايطوال ديالي. شنو كتقول لي القاعده؟ زد ايطوال ايتيغال زد اللي هي 17 ناقص لا سوم دي سيغما، دونك هي 17 ناقص. يلا بالنسبه لهذا الجروب هذا شحال فيه من الكترون؟ فيه جوج ديال الالكترون، دونك نكتب جوج في واحد ناقص هنايا شحال عندي السيغما 0.85، وشحال عندي من الكترون؟ عندي 8 ديال الالكترون، دونك كنضربها ب 8 ناقص. بالنسبه لهاد لاكوش هادي شحال قلنا سيغما 0.35، وشحال من الكترون عندي من غير الالكترون ايتودي؟ كاينين 6، كنضربها ب 6 وكنخرج 6.1 بالنسبه لزد ايطوال. دونك هكا كنحسب زد ايطوال. اوكي مفهوم هادي ولا نديرو شي واحد اخر اكزومبل واحد اخر بلي كومبليكي؟ مسيو أباك تقدر تعاودي لي الكترون لي دو تقبل تاع دان جروب بلوز انترن حيت مشا ليا الفوق. وي بالنسبه لي جروب بلوز انترن ديما كناخذ السيجما ديالو ايتيغال ا، اوكي، من غير الحاله الخاصه. عندي هنا غير حاله خاصه وحده هي اللي درست هنايا، هي اللي كانت ان اس، دونك ان اس كتاخذها الا كان الالكترون ايتيدي هو هذا، الا كان الالكترون ايتيدي هو هذا كضربها ب 0.35، اوكي. بالنسبه للحاله العامه ديما كنضرب ان، الا كان لو جروب بلوز انترن كتلاحظوا هنايا كاين توجور ان، ديما كناخذ هو ان سيغما ايتيغال ا، اوكي. غنديروا اكزومبل واحد اخر باش تفهموا مزيان، يكون شويه فيه بزاف ديال لي كوش. ناخذوا الزنك زد ايتيغال 30، اوكي. يلا الا خدينا الزنك زد ايتيغال ديالو هو 30، يلا الا بغيت نفرقها سو فورم دو جروب، يلا شنو هما لي جروب؟ قلنا ان اس شحال فيه؟ تكون عندي ان اس 2، هذا هما لي جروب دو سلاتير، ماشي لا غير بيشكوف سكين، غير لي جروب دو سلاتير. 2 اس 2 دو بي 6، 3 اس 2 3 بي 6. بالنسبه للدي كنعتبرها بوحديتها ان جروب، دونك كتجيني 3 دي 10، وغادي تبقى ليا 4 اس 2. شو هذاك 30 هنا 10 18 28 30 داكو هي هذيك 4 اس 2. دونك هادو هما لي جروب، سي بون. يلا غادي نحاول نمثل هاد الزنك هذا. دونك قلنا بان النوايو ديالو شحال فيها، شنو هي لاشارج ديالها ولا شحال فيها من بروتون؟ فيها 30، فيها 30 بروتون، يعني لاشارج ديالها هي بلوس 30. بالنسبة للجروب 1 اس شنو قلنا؟ 1 اس 2 هو هذا، فيه جوج، فيه جوج ديال الزيكتور، غادي نرسمهم باش يبان لي داك الشيء باش نفهمو. الجروب الثاني فيه 8، غنكتبهم كاملين ولا نبدلهم اللون. اوكي، دونك ها واحد ها جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة 8. ندوز للجروب اللي مور هذا، المهم هو في التمارين كيقول لك شنو هو الالكترون ايتيدي فين كاين، يقدر يقول لك الالكترون ايتيدي كاين هنايا، كاين هنايا، اوكي.
دونك هو كيقول لي في التمرين فين كاين الالكترون اللي غادي ندرس، غندوز للجروب تاع الاخر فيه 8، دونك 1 2 3 4 5 6 7 8، ندوز ل 3 دي 10، دونك هنا عندك نورمال 10 ديال الالكترون. دونك هذا هو 3 دي 10، هذا هو 3 زيس 2 3 بي 6، وهذا هو 2 زيس 2 نحطو معايا قدامي 2 بي 6. اوكي، باقي اخر جروب اللي غادي نفترض بان الالكترون اللي غادي ندرسو كينتمي ليه، دونك الالكترون اي تي دي هو غادي يكون هنايا. سي بون، دونك الالكترون اي تي دي كاين هنايا. يلا بغيت نحسب عاوتاني، هذا هو الالكترون اي تي دي. يلا بغيت نحسب السيغما، نحسب السيغمات. هاد الالكترون اي تي دي شنو هو، شحال عندهم الكترون كينتمي له اولا كاين في الطبقه فين كاين هو؟ هذا هو كات اس واحد، كاين ان سول الكترون. دونك السيغما وهاد الالكترون بشحال كيأثر لي على هاد الالكترون، بشحال كيعطي السيغما، شحال قلنا اللي كان كينتمي نفس الجروب؟ كنرجع غير للطابلو، الا كان كينتمي نفس الجروب اول حاجه اين جروب هذا التالي، هذا راه سيتان جروب اس بي ياك، واخا كات اس نورمال راه بحال عندي كات اس بي، جروب اس بي كيتسمى، اولا كات اس دو بوحديتها، يعني عندي راني في هاد لوكا هذا، نرجع نضرب على هادشي، يعني الالكترون اي تي دي كينتمي لهاد لاكاز هادي اللي هو اس بي. يلا شنو قلنا؟ الا كان لو ميم جروب شحال كيأثر عليا الالكترون الاخر اللي معاه في لو ميم جروب، شحال كيعطي السيغما؟ كيعطي 0.35. علاش؟ حيت الالكترون اي تي دي كينتمي لنفس الجروب بحالو بحال اس بي. اوكي، دونك غادي نعطيه هنا السيغما 0.35. ندوز دابا للجروب ان موان زان، حيت هذا جروب ان موان زان قبل منه بواحد، شحال فيه من الكترون؟ فيه 10. وشنو قلنا الا كان الالكترون كينتمي للجروب بريسيدون شحال كتكون السيغما؟ 0.85. يلا 0.85 هنايا، هذا سي تان جروب ان موان 2، شحال قلنا السيغما تكون واحد، هذا سي تان جروب ان موان 3 واحد، هذا سي تان جروب ان موان 4 واحد. اوكي، ابارتير من ان موان 2 كنعطيهم سيغما يتقال واحد. سي بون، مفهوم هذا؟ يلا دابا غادي نحسب زد افيكتيف، هذه كتسمى لا شارج افيكتيف، قلنا كتساوي الزد العاديه ناقص لا سوم ديال لي سيغما. يلا هنا شحال عندي من سيغما؟ قلنا 0.35 شحال خصني نضربها؟ خصني نضربها في واحد حيت عندي ان سول الكترون هنايا، هذه فاش خصني نضربها؟ في 10 ديال الالكترون. اوكي، ناقص واحد، شحال من الكترون عندي هنايا؟ 6 8 8 ناقص عاوتاني واحد 8 ناقص جوج 8. اش كندير هنا؟ ناقص واحد جوج، هو انا خربت انا، ناقص جوج في واحد. اوكي سي بون، وهنايا الزد قلنا هي 30 بالنسبه للزنك، ونقص منو هاد لي فالور كاملين. اوكي مفهوم هذا؟ وي، دونك كتعطيني ابو بخي 4.35، هادي هي زاد افيكتيف. يلا دابا نشوف واش فهمتو، الا قلت لكم بان الالكترون اي تي دي ماشي هو هذا، هذا نعتبرو الكترون عادي، نفترض بان الالكترون اي تي دي كاين هنايا اللي غادي ندرس، كاين في لاكوش، في هاد لاكوش هادي اللي هو هذا. يلا شحال تكون هنايا الزد؟ دونك هادي نورمالمون كنكتبو هنا الزد، بما ان الالكترون اي تي دي كاين في الكات اس غادي نسميها زد كات اس. دابا الا بغيت زد في 3 دي، يلا شنو كتقول لي لا غير دابا غادي نضرب على هاد الشيء، دابا راه واحد الكترون واحد اخر هذا. يلا اللي معاه قلنا شحال كيأثروا عليه الا كينتمي ل 3 دي، هذوك لي زيلكترون اللي معاه شحال كيأثروا عليه؟ كنرجع غير للطابلو، دونك ها هي الطابلو، الا كان عندك زيد الالكترون اي تي دي كاين في الدي، لي زيلكترون اللي معاه حتى هما كيأثروا ب 0.35، ديما لي زيلكترون اللي معاك في نفس لاكوش كيأثروا عليك ب 0.35. سي بون، دونك هذا يلا، دونك غادي تكون هنايا ندير 0.35،
لا كوش ان موان زا شحال قلنا باش كتعطل الى رجعتي لا كوش ان موان زا هذه خصني نعقل عليها هي توجور واحد بواحد وي دونك هنا غادي ندير واحد ان موان 2 بواحد ان موان 3 بواحد وهاد لا كوش هذه اللي هنايا الفوق 4 اس 2 غتكون بالزيرو علاش نورمال بالزيرو خصها تكون زيرو حيت نورمالمون شكون اللي كيأثر لك على هاد لانتيراكسيون ما بين الالكترون اتيدي وما بين ما بين النوايو راه غير هادو اللي كيأثروا لك هادو اللي كيديروا لك واحد التأثير اما هادو راه بعادين عليك وهادو حيت هادو هما اللي كيديرونجيو لانتيراكسيون غير هادو اللي قبل اوكي اما هادوك وهادو اللي معاك اللي معاك في لاكوش اما هادو راه بعادين عليك ما دير لك شي مشكل دونك لي في ديالهم غادي يكون ايتيغال زيرو سي بون فهمه مسيو على هذيك 3S2 3P6 ما غتكونش فيها 0.85 لا كوش ان موان زان بلاتي دار لا كوش ان موان زان 0.85 وي واللي حداه وهذه ان و ان ان وي حيت هذه هي في هذه الحاله ديالي هذه هي لا كوش ان موان زان وهذه هي لا كوش ان موان 2 وهذه هي لا كوش ان موان 3 هادو كيتسموا لي جروب انتر هادو بجوج بهم كيتسموا لي جروب انتر وهذا هو لو جروب بريسيدون اللي قبل منه قلنا لو جروب بريسيدون الى رجعتي للطابلو قلنا لو جروب بريسيدون ديما كنعطيه 85 ولي جروب انترن كنعطيهم واحد سي بون كو سوا كنتي هنا سوا كنتي هنا توجور نفس لاغيك داكوغ مفهوم هادي وي باين داكوغ اذا نكمل الحساب دونك زيد في 3 دي دونك تجي انت هي 30 ناقص سعود 0.35 حيت نفس هنايا شحال عندي بالالكترون باقي باقيين 9 ديال الالكترون دونك كندير 9 في 35 وشحال باقي لك هنا من الالكترون لي جروب اونتيسيدون هنا شحال عندي قلنا 8 في 0.85 ناقص 8 نحن اوكي اندوز دابا زد الا قلت لك عطاني زد افكتيف ديال لي زيلكترون اللي كينتميو ل 3 اس 3 بي دونك تما اللي خصك تصوبو عليه دونك دابا غادي نضرب على هذا اللي عندي هنايا نعتبر هذا الكترون عادي و الالكترون اي تي دي ديالي غادي يكون في 3 اس 2 اس 3 اس 3 بي يلا شي واحد تقول لي مثلا هذا هو الالكترون اي تي دي ديالي يلا شنو كنا غادي نديرو غادي نضرب على لي كوفيسيون القدامي يلا لي زيكترون اللي معايا في الجروب سيغما شحال تكون كتساوي 0.35 لي زيكترون اللي قبل منه 0.85 و زيكترون انترن واحد اوكي دونك صافي هادي هي زيد افكتيف كنت كنحسبها 30 ناقص قلنا 0.35 وي 7 في 0.35 7 ديال الالكترون 0.35 ناقص 0.85 ناقص جوج في واحد اوكي كتعطيني تقريبا 18.75 اوكي ابري بامكانكم تدرسوا لي زوتر كال اللي باقيين مثلا 2s 2p او لا اس 2 خلاص الا كان في اس 2 الا كان هذا هو الالكترون اي تي دي دونك علاش عطات السيغما هنايا نورمالمون الا سولتك لانتيراكسيون شكون اللي كيأثر عليها واش كيأثر عليها هاد لي جروب اللي الفوق هادو لي جروب اللي هنايا لا دونك غير هذا اللي غادي ياثر لي على هذا دونك هذيك كما قلت لكم هذه هي الحاله الخاصه اللي كتكون صفر ما كنكتب 0.30 كنكتبها 0.03 اوكي دونك الا كان الالكترون اي تي دي هو هذا زد اتوال ديال 1s2 غتكون هي 1 او لا هي 30 ناقص 1.03 سي بون
Oui. D'accord. وقلنا هادشي علاش كنحسب هاد زيت افكتيف؟ حيت من بعد كيقول لك حسب ليا لينيرجي. دونك انا دابا غادي نحط لي زينيرجي. اوكي دونك فاش كنحسب زيت افكتيف لا كيسيون اللي كتكون مورا يحسب ليا لينيرجي. اوكي لينيرجي او ان اللي هي قلنا ناقص 13.6 على ان او كاري بالنسبه للهيدروجين وين وبالنسبه لا بالنسبه للهيدروجين وبالنسبه لنامبورت كلاتون شحال تكون كتساوي واحد زد زد او كاري هنا اوكي بالنسبه للغيون دونك هنايا في هاد زد غنعوضها بزد ايطوال في التمرين كيقول لي كالكولي لينيرجي مثلا ديال ان الكترون اللي كاين في 3 دي اللي كاين هنا مثلا في 3 دي دونك كنكتب بان او ان ديال ان الكترون اللي كاين في 3 دي كتساوي ناقص 13.6 على 3 دي شحال هي ان كتساوي في هذه الحاله كتساوي 3 وكنضربها في زد ايطوال 3 دي زد ايطوال 3 دي اللي لقيتها او كاري اللي هي هذه اللي لقيتها انا لا بالغ على القسم اوكي مفهوم هذا الموديل سلاتر وي داكور دونك شوف غير شي اكزيرس ابري جو بونس كيعطيوكم الطابلو يعني خصكم تعرفوا تقراو هذاك الطابلو اللي كتبتكم من فوق اوكي عشان تتمنى تنعمل نفس القضيه بالنسبه ل ار لوغيون اتوميك قلنا لا موديفيكاسيون اللي غادي تزاد ا 0 ان او كاري بعد ما نكتب زاد دابا غادي نكتب زاد ايطوال اوكي دونك هذه هي ار ار ان دونك بروفيتي اتوميك عربيه ما عرفتش واش تقراهم ولا ما تقراهمش اوكي دونك نمشيو نيشان التمرينات بصي ديك الحصه قلت غنديروا لي ريبريزونطاسيون اوربيتال لي زوربيت فيهم شي حاجه لي زور لا حيت لي زوربيت ما فيهمش شي حاجه اللي خصك تعقل عليها خصك تعقل على هذا الشيء ما هذا نورمال لي زوربيت فين غادي نشوفهم غنشوفهم بزاف في لا ليزون شيميك اوكي دونك باش نعطيكم فكره لي زوربيت سكوبي هادشي اوكي دونك هادو هما لي زوربيتال اوكي دونك بالنسبه للاوربيتال اس في ليسباس كتكون كتشبه لواحد السفير دونك في ليسباس فاش كتبغي تريبريزونتي هاد الاوربيتال دونك بو ان اس هي واحد السفير اوكي بالنسبه للبي الاوربيتال بي كتكون كتشبه لشي حاجه بحال هكا كيكون فيها 3 كتكون واحد لا ريجون في ليسباس اللي دايره بحال هكا هادي سويفون باغ اكزومبل اكس اش كندير رسمها اوكي دونك دونك هادي باغ اكزومبل سويفون اكس هادي كتسمى لوربيتال بي اكس سويفون او ايغاي كتكون شي حاجه بحال هكا او سويفون او زد تكون هنايا او لا اكس تكون هنا اوكي دونك هادي كتسمى لوربيتال بي اوكي لي زوربيتال اون فيت هما ليكترون فين كيتبلاصا في ليسباس كيعطيوني هذا هو التعريف ديال ان اوربيتال ان اوربيتال هي شنو هي لا ريجيون في ليسباس اللي الاحتمال ديال الالكترون يكون اكثر من 90% فيها مثلا بالنسبه لوربيتال ان اس او لوربيتال ان بي شنو كنلاحظوا
كنلاحظوا بان عندي واحد لا ريجون في ليسباس هنايا، لي سولتك شنو هي لا ريجون ممكنش يكون فيها الالكترون. دونك نحاول نرسمو مزيان. ناخذ شي ديسان زوين. OK, donc OK. Donc هذه هي الاوربيتال اللي كتسمى S. دونك شنو هي ان اوربيتال بيتا؟ ان اوربيتال هي واحد لا ريجون في الاسباس ou l'électron ou la probabilité باش نلقى ان الكترون est très grande. احتمال كبير نلقى ان الكترون في هذيك لا ريجون في الاسباس. اوكي دونك الى مشيت لوربيتال اس شنو قلنا؟ اس سي اون اوربيتال أو واحد لا ريجيون في ليسباس اللي هي سفيريك كتبان واحد الكره. دونك هادشي اللي بالزرق شنو كيمثل ليا اون فيت في لا رياليتي؟ كيمثل ليا هي واحد البلاصه واحد لا زون في ليسباس اللي احتمال كبير باش نلقى الكترون. يعني الا مشيت درت لي زيكسبيريونس وسولتك مثلا الا بعدتي هنا هذا ان سفير اللي ديفيني با ان غيون، الا سولتك هنا واش عندك احتمال انك تلقى الكترون ديالك هنايا او شنو هو الاحتمال باش نلقى الكترون هنايا؟ حيت عقلتو في الميكانيك كوانتيك قلت لكم نبقاو نهضروا دابا على الاحتمالات، ما كنعرفوش فين كاين الالكترون اكزاكتومون، كنعرفوا غير الاحتمالات فين كاين. اوكي دونك بوغ هاد لا ريجيون باغ اكزومبل بالنسبه لان اس لي زيلكترون ديال ان اس ما يمكنلهمش يكونوا هنايا. دونك في هاد لا ريجيون هادي غادي نقول بان لا بروبابيليتي باش نلقى فيها ان الكترون تقريبا كتساوي زيرو. ولا قلبتي مثلا في هاد لاسفير هادي في وسط هاد لاسفير هادي ولا قريبا لهاد لاسفير هادي شنو هو الاحتمال غادي يكون؟ الاحتمال غادي يكون كبير بزاف، يعني غادي يكون في 2 اس نفس القضيه لا كوش ولا لا سو كوش اس. شنو الفرق ما بين ان اس و 2 اس؟ هو لو غيون ديال هاد لاسفير غادي يكون ماشي بحال بحال بالنسبه ل 2 اس، غادي يكون لو غيون كبير حيت ان اس هي لا كوش الاولى اللي كتعمر عاد كتجي 2 اس موراها. دونك بيان سور لو غيون ديال 2 اس غادي تكون كبر من لو غيون ديال ان اس. سي بون. بالنسبه ل بي شو كتلاحظوا في ليسباس شو كيدايره؟ الا سولتك باغ اكزومبل واش بامكانك تلقى ان الكترون في هذه البلاصه، هذا مثلا شنو عندك في هذه البلاصه في نظركم انتم؟ شنو كاين في هذا البوان هذا؟ كاين نوايو تما، هنا راه فين عندي النوايو ياك النواة. دونك كنلاحظ بان لي زيلكترون ديال دو بي امبوسيبل يكونوا في هذه لا ريجون هذه، هذه كتسمى بوان نودال او في هذا البلون هذا، هذا البلون كيتسمى لو بلون نودال اللي كيقطع عليه. اوكي دونك الالكترون فين بامكانه يكون؟ في الدو بي بامكانه يكون سواء غادي يكون هنايا الفوق سواء غادي يكون هنايا لتحت. بالنسبه للدو بي اكس سواء غادي يكون هنا سواء غادي يكون هنا، دو بي ايكغيك سواء غادي يكون هنا سواء غادي يكون هنا. اوكي دونك هادو كنسميهم دي زوربيتال. اللي خصني نعقل عليه هو التعريف ديال الاوربيتال. دونك ان اوربيتال هي واحد لا ريجيون في ليسباس تيل كو لا بروبابيليتي دو تروفي ان الكترون في هذيك لا ريجيون اي تري غوند. سي بون. وي مسيو بانت لي اوكي. وهما اون فيت راه ماشي هاد الشكل هذا ماشي غير جينا ورسمناه بحال هكا، اون فيت هادو راه جاوني من لي سوليسيون ديال ليكواسيون ديال شرودينغر. هاد راه دي فونكسيون هادو، وهاد لي فونكسيون راه جايني من ليكواسيون ديال شرودينغر. اوكي دونك غير باش نحط لكم التعريف، لي زوربيتال قلنا هي لا ريجيون في ليسباس اللي درتي لانتيغرال بيان سور ديالهم، اولا كاين اللي كيما قلت لكم هما سون دي فونكسيون ماتيماتيك. اوكي كي ديكريف لي كيوصفوا ليا لومبلاسمون فين كاين لومبلاسمون اي لو كومبورتمون بيان سور اون ديلاتوار ديز الكترون او لدى الالكترون.
OK. دونك هادو راه اون فيت راه سو سون دي فونكسيون كنرمزو لهم شي بعد المرات بسي 2 اس. هنايا بالنسبه لهاد لوربيتال كنرمز لها بسي 1 اس بسي 2 بي اكسيتيرا. اوكي غنزيد نكمل على لي بروبريتي ولا ندوز لتمرنات ندير شي تمرنات بعدا باش نتفقوا. اوكي انا باش بجيج بيكم كتقراو في لي فيستي ولا في لي فيست؟ أنا لينسا. أنا أنس. اه لين صور لين ما كاينش صعب نجيب لكم لي فيست ولا لي فيست. اوكي لينسا هنا انسا وجده هي اللي كيقراو الشيمي كيبداو بالشيمي. لا أنا لينسا مراكش. اه كيبداو معاكم حتى بالشيمي. اوكي داكو. وفي لينسا مراكش عندكم غير لاتوميستيك ولا كاينين دو بارتي في الشيمي؟ كاين تا لي ليزون شيميك. داكو اوكي يلا ندوزو دابا نصوبو هاد التمرين هذا. دونك اول حاجه خصني نفهم التمرين. قال لي بان لو ستخونسيون واحد العنصر بو اتر كاركتيريزي باغ لا كولوراسيون روج فيف كيل دون على فلام. اوكي سيت كولوراسيون اي ديو على بريزون دون سون سبيكت دو ري فيزيبل في واحد جوج ديال لي ري. هاد لي ري لاندا يعطوني لاندا ديالهم. دونك لاندا ان سميا هي السميا. دونك هذا هو الليمير اللي كيعطيني هاد ستخونسيون 605 نانومتر ولاندا جوج 461 نانومتر. اوكي دونك وحده كتكون جون والثانيه كتكون بلو. اتريبيي سا كولور ا شاكان دي ري. دونك هادي لا كيسيون الاولى. والثانيه غادي نحسب لينيرجي لا فريكونس دي فور. يلا شكون اللي غادي تكون روج وشكون اللي غادي تكون بلو؟ دونك باش نفكركم في لو سبيكتر جون اورانج 461. اه دونك كنعرفوا بان باش كنبداو كنبداو بالفيولي. باش نكتب كنبداو بالفيولي هنايا تقريبا كتكون 400 نانومتر واخر الاخر غادي يكون هو لو روج اللي كيكون تقريبا فيغ 800. اوكي دونك فيغ 800 كيكون لو روج. اوكي و لو بلو بيان سور كاين في شي قنت هنايا. دونك لو بلو كاين شي بلاصه 500 شي حاجه شي. اوكي دونك شكون اللي غادي يكون هنايا روج وشكون اللي غادي يكون بلو؟ شنو هي لاندا اللي قريبه ل 800 شنو هي لاندا اللي قريبه ل 400 ولا 500؟ لامدا 1 لو روج لامدا 2 دونك هذا هو لو جون اورانجي اللي سميناه هما جون اورانجي. اوكي دونك جون اورانجي يعني تقريبا في لو روج تكون هي لامدا 1 سميه 5. اوكي وبالنسبه لا كولور بلو 461 هي هذيك 461 نانومتر. Calculer l'énergie et la fréquence des photons correspondants. Je n'ai l'énergie, un tani lambda, on peut l'énergie, il y a chaque couleur. Donc l'énergie 1, c'est lambda 1 par exemple. Et là, je n'ai la relation avec un système lunaire. Je n'ai pas d'après Planck, l'énergie, je n'ai pas de série. H nu. Ou nu, je n'ai pas de série, la fréquence, il y a H, il y a C sur lambda. C sur lambda. Ouais. Rien, je n'ai pas de série, donc nanomètre, je n'ai pas de mètre. 10 à la puissance moins 9. Moins 9. اوكي ونعوض لا كونستانت بلانك كيكون فيها الجول. دونك هاد لا ريلاسيون غادي تعطي الانرجي في الجول الا خديتي لا كونستانت دو بلانك فيها الجول. اوكي دونك خصني نرد البال مع الحساب هذا. دونك نيو ا دونك ا سي سور لاندا ا وبالنسبه للانرجي او 2 غتكون هي ها سي سور لاندا 2. دونك بوغ لي زابليكاسيون نيميريك فين لي 600 هذه قلنا هي اللي فيها 600 دونك غتكون هنايا هي 3.28 10 19 ومن بعد هذه تحولها للالكتروفولت. وبالنسبه للثانيه غتكون 4.31. دونك انتم حاولوا ديروا لي زابليكاسيون نيميريك حيت لاتوميستيك كامله ابليكاسيون نيميريك. سي بون داكوغ
OK. Donc, il y a un chiffre de TGH, bien sûr, il y a lambda et l'augmenté à 400%. Il y a un chiffre de focus l'énergie qui s'est augmentée. Il y a un chiffre de TGH, il y a l'énergie, il y a 1 sur lambda. Donc, l'énergie fait le sens qui s'est augmentée. يعني الانرجي ديال لو روج اللي تانفيريور على الانرجي مثلا ديال البيولي حيت هذه هي الاولى عاد مورا هاد البيولي هاد اولاد بلو هاد سي بون دونك خصني نعرف لا فارياسيون ديال فارياسيون ديال الانرجي وديال لا لونغور دو يلا ندوز دابا للتمرين الثاني اكزرسيس 1 شنو طلب مني قال لي انا طون ديدروجين Initialement à l'état fondamental, absorbe une quantité d'énergie à 0.2 électrovolts. À quel niveau se trouve-t-il alors? Ok, donc la musique, c'est d'arrêter la situation. Donc, on dit un atome d'hydrogène, donc on met l'énergie qui est à un niveau de l'état. Donc, quand il est à l'état fondamental, est égal à 1, absorbe le photon. Quel est le photon? Ou l'énergie directe du photon? Une quantité d'énergie, absorbe une quantité d'énergie à 0.2. L'énergie avec le photon est à 0.2. À 0.2 électrovolts. Donc, ce que nous avons fait, c'est que nous avons fait deux niveaux de niveau. C'est l'absorption, le phénomène de l'absorption. Donc, ce niveau est là, il est là, il est là, il est là, il est là. OK? يلا كيفاش غادي ندير هنايا اذا سولتك هاد بي عنده علاقه بهاد لا ديفيرونس دي انرجي ياك عقلتو على الدلتا او هاد الدلتا او اللي هي او بي اون فالور ابسولي ناقص او ان شحال كتساوي هاد الدلتا او شحال خاصها تكون كتساوي خاصها قلت لكم خاصها تكون كتساوي لينيرجي اش ما طفى هذا اوكي شحال قلنا خصها تكون كتساوي دلتا او خصها تكون كتساوي لينيرجي دي فوتون ابسوربي عندي هاد ليغاليتي عقلتو عليها ولا لا واش غادي معايا ولا نسو لا الفيق فايقين ها هو تذكر ما عقليش اوكي يلا نديرو غير واحد الرابيل صغير باش نفكركم في هذا الفينومين ديال لابسوربسيون ليميسيون اوكي قلنا عندي واحد الالكترون ولا اتوم دونك اللي بغات تكون سواء اتوم سواء الكترون كيكون فواحد لو نيفو واحد لو نيفو دونك الا كانت ان ايغال ا 1 كيتسمى لو نيفو فوندامونتال انا نعتبرو ان وهنا نعتبر ان اوتر نيفو اللي هو بي اوكي قلنا هذا لو نيفو اللي كاركتيريزي بواحد الانرجي فاش كيكون الانرجي في هذا لو نيفو كتكون عليه الانرجي او ان اللي هي ناقص 13.6 على ان او كاري على حساب الا كان الهيدروجين اوكي بالنسبه لهنا فاش كيطلع لهنا كتكون عنده واحد الانرجي او بي سي بون يلا قلنا الالكترون فوقاش غادي يطلع لك لهذا لو نيفو هذا فوقاش غادي ينقز لهنا يطلع لهذا لو نيفو هذا واش في ليطا ناتوري غادي ينقز بوحديتو ابري ابسوربسيون ديال الانرجي خص واحد لو فوتون يضربو او لواحد لينيرجي سواء تكون تيرميك ولا فوتونيك على حساب دونك انا كنسميها او فوتون خصو تضربو باش كتقلع من هاد البلاصه وكيطلع سميت هاد الفينومين قلنا شنو كيتسمى هاد الفينومين لابسوربسيون ابسوربسيون علاش حيت كي ابسوربي كياكل واحد لو فوتون كنعرفو بان الالكترون ما كيبقاش توجور في هاد النيفو او بي ضروري خصو يرجع للنيفو فوندامونتال ولا النيفو اللي مشيت منه اوكي دونك فاش غادي يرجع عاوتاني الالكترون هذا كيرجع بوحديت هذا ناتوريل بوحديت خصو يرجع كيرجع بوحديت بلا ما كنضربو هنا ولا كنقيس كيرجع ليا لهنا وفاش كيرجع ليا كيعطيني نفس الانرجي اللي كلا هنايا هاد الانرجي اللي كلا هنا باش طلع فاش كيبغي يرجع كيعطيها لي هي اوفي سي بون وهاد لي فينومين قلت لكم بان ايميسيون على سميتو ايميسيون حيت كي ايمي ان فوتون كيعطيني واحد لو فوتون دينيرجي اوفي هنا كيعطيني واحد لا ليميار لو فوتون داكور اذا شنو كنعرف انا عندي واحد العلاقه كنت قلت لكم كاينه علاقه ما بين او ان و او بي دونك شنو هي لا ديفيرونس دي انرجي انتر او ان و او بي يلا قلنا هذا هو او بي هذا هو او ان
Donc l'énergie entre ou la différence d'énergie entre les deux niveaux, qu'est-ce qu'on se met à delta E ou la delta ENP, les EN n'a qu'un EP en valeur absolue. C'est bon? Ah ou là, donc quel est la substitution de mesure? Donc delta E, qu'est-ce que oui? Avec la constante E0, quelle est-ce que c'est O0, quelle est-ce que c'est O0, quelle est-ce que c'est O0, il y a un reste de tâche sur la distance. 1 sur N au carré, n'aqes 1 sur N, P au carré ou M au carré. Donc je pense que le cours qu'on se garde, quand on a fait N au N, donc N au carré, M au carré. Donc il y a la delta, il y a l'énergie entre les deux niveaux, N ou P, delta E. OK? إذن غادي نحاول نجبد أنا علاش كنقلب دابا قلت لكم بأن الأتوم ديالي أو الإلكترون كان في هذا النيفو هذا اللي هو N إيكال أ أن وكلا واحد لينيرجي قصة واحد لينيرجي وطلع لواحد لو نيفو بي أنا كنقلب على هاد بي شحال كيساوي واش ثلاثة ولا أربعة حتى توصل أو لا هرب من الأتوم إكسيتيرا إكسيتيرا دونك شنو هو البروبليم ديالي كنقلب على هاد بي هذا ولا M سميه M يلا غادي نجبدو من هاد لاغولاسيون هادي يلا 1 sur n au carré ناقص 1 sur m au carré كتساوي delta e على e0 e0 كما هي كونستانت كل واحد شنو كيسميها يلا زيد دونك في هذه الحاله ديالي قلنا n ايكال 1 دونك غتبقى ليا 1 ناقص 1 sur m au carré ايكال delta e sur e0 اذا 1 sur m au carré كتساوي 1 ناقص دلتا او على او 0 اذا ام خصني نحسب نورمال موادي دلتا او شنو هي دلتا او هاد لا ديفيرونس دينيرجي شحال كتساوي قلنا 0.2 الكترون بلاد تبروكا قلت لكم بان هاد لا ديفيرونس دينيرجي راه اون فيت كتساوي l'énergie absorbée ou l'énergie ديال الفوتون اللي باش ضربتي اوكي دونك هي هذيك اللي عطاني في التمرين هي l'énergie absorbée هي 10.2 الكتروفولت دونك هنا كنلاحظوا بان نخدم بالالكتروفولت خصني نخدم على الوحدات سي بون الالكتروفولت نحولوها لجولي على حسب دونك انا استعملت هاد لاغولاسيون هاد او 0 هي ناقص هي 13.6 فولت الكترو فولت زعما اوكي دونك بويس خدمت بهاد او 0 هادي دونك كيلك سمي او 0 بحال هكا احسن دونك بما اني خدمت بهاد او 0 هادي سافي دير بان هاد دلتا او راه بالالكترو فولت اوكي بويس كادي بالالكترو فولت وهذا عدد دونك هادي غادي تكون بالالكترو فولت دونك راني دابا بالالكترو فولت دونك ما عندي ما نحول هنايا ندير واحد ناقص 10.2 الكتروفولت مقسوم على 13.6 الكتروفولت اللي هي 0.25 اذا ام او كاري اتجيني هي 4 اذا ام شحال تكون كتساوي تكون 2 او لا ام ايتيغال ام 2 اها علاش ما ناخذش ما خديتش ام 2 نيجاتيف حيت قلت لكم بان ان و ام الى بارتيانا ان ما تنساوش راه سو سون دي نومبر ناتشورال نومبر ناتشورال بوزيتيف دونك ابارتيانا ان دونك هاد لا سوليسيون هادي نابا دو سونس فيزيك اذا ام كتساوي جوج نورمالمون ماشي ديما كتعطيكم جوج تقدر تعطيكم 1.99 شي حاجه بحال هكا حتى هي تعتبرها جوج حيت هذا راه سيت ان اونتي خصو يكون اونتي ما يمكنش يكون فيه الفاصل ماشي بعض المرات على حسب كيدريس البريسيزيون ديالها تقدر تعطيكم 1 ولا شي حاجه بحال هكا سي بون فما التمرين هذا وي داكو ارجع نكملو يلا هنا شنو طلب مني عاوتاني قال لي ان اتوم ديدروجين انيسيالمون او نيفو ان ايتيغال 3 يعني كاين في النيفو ان ايتيغال 3 كندير الشيما ديالي نعتبر هذا هو النيفو ان ايتيغال 3 كاين هنايا
هذا شنو كيتسمى لو نيفو؟ قلت لكم ماشي اكس ماشي فوندامونتال، هذا النيفو اللي هو اكس تي. فوندامونتال هو ام تيغال ا. اوكي قال لي ام اون راديياسيون دو لونغور لاندا 1027 انشترون. دونك 102 نانو. À quel niveau se trouve-t-il? Ok, donc à l'instant t égal à 0, quand c'est là, bêche t'aimer, bêche ouah l'attente, ça attaque la lumière, ça se rebelle la lumière. Je n'en sais pas, je suis allé au niveau supérieur ou ça va être au niveau inférieur? Pourquoi est-ce que vous avez fait une dimension? Ça va être là. Ok, donc je n'ai pas le problème. Donc d'abord, le mouchkil d'y aller, c'est un arf, il y a un niveau, peut-être. Il est égal à 3, je suis allé au niveau possible, il y a un niveau. N égale à 2, N égale à 1. Soit 2, soit 1. Donc, on a le cas de l'exercice d'y aller, le cas soit 2, soit 1. OK? Attends, ça. La galéna émet une radiation de longueur. OK. Donc, je vais vous donner la lumière. Je vais vous donner la lumière qui est lambda. Je vais vous donner la lumière caractérisée par lambda. Lambda, il y a 10, 27. انشترونك دونك الى عطاك لاندا سا فيدير كوا سا فيدير راه عطاك لينيرجي اون فيت بحال لاندا بحال لينيرجي بحال فريكونس دونك خصني نستعمل لا غولاسيون ديال هاش سي سور لاندا يلا حتى هنا غادي نستعمل نفس لا غولاسيون يلا شنو لا غولاسيون اللي قلنا هنا اول حاجه غادي نحاول نلقى لينيرجي كوريسبون هذيك لاندا دلتا تيغال ا سي سور لاندا لاندا خصني نحولها بيان سور للمتر حيت نخدم حيت هاد لا غولاسيون كتعطيك لينيرجي بالجول حيت عندك هنايا اش اش فيها الجول دونك هاد العلاقه راه خصها تعطيك الانرجي بالجول يلا والجول سافيدير هاد لي كونستانت هادو اولا هاد لي لونغا هاد لي غروندور هادو خصهم يكونوا في لو سيستيم انترناسيونال سيستيم انترناسيونال ديال لندن هو المتر ولا فيتاس هي المتر بار سكوند يلا شنو تعطيني هنايا قلنا اش هي 6.62 10 اس ناقص 34 جول فوا سكوند حط لي تقدام باش تقريا 3 × 10 أس 8 متر بار سكوند ولندا 10 27 10 موان 10 متر اوكي دونك هنا بيان سيغ كتلاحظوا ان المتر غادي يمشي لك السكوند غادي يمشي لك كتبقى الكونيتي هي الجو دونك هادشي تحاولوا تحسبوا غادي تلقاو الانرجي ايتيغال كاين شي واحد عندك الكتاب تسمى ولا كتجيو تفرج اوكي دونك غتلقاو الانرجي كتساوي 1.934 ديجا محسوبه 10 اس ناقص 18 جول ولا بغيت نحولها للالكترو فولت شنو خصني ندير خصني نقسمها هاد لافالور هادي خصني نقسمها على 1.16 اس ناقص 19 باش كتعطيني 12.06 تتعاود هاد لي كالكول نيميريك نقدر نكون غلط شي حاجه دونك دابا انا حددت لينيرجي ايمي لينيرجي ايمي وشنو كتقول لي العلاقه كتقول لي بان لا ديفيرونس دينيرجي هاد دلتا او انت هاد لو نيفو هذا وهاد لو نيفو هذا دونك دلتا او شحال كتساوي في هاد الحاله ديالي اللي هي او ان او لا هنا عندي فينومين ديميسيون اوكي او لا تاخذوا لا فالور ابسولو كتهني راسك حيت تقلب هي او ان ناقص او بي اوكي دونك او ان هي ناقص 13.6 على ان او كاري ناقص ناقص 13.6 على بي او كاري اوكي شنو غادي تجيني هنا الا عملتي بهذيك 13.6 و ان هنا شحال ديال اللي كيساوي كيساوي 3 دونك كنعوضها ناقص 13.6 على 3 او كاري زائد 13.6 على بي او كاري علاش كنقلل سي بون اوكي لا سولتك هاد لا كوغونتور واش عندي الحق نحيد لا فالور ابسولي ما عنديش الحق واش هادشي بوزيتيف لي هنا ولا ماشي هنا راه عندي بي قلنا كتساوي سوا جوج سوا الواحد دونك هادشي اللي عندي هنا راه توجور بوزيتيف ياك دونك هنايا عندي الحق نحيد لا فالور ابسولي ما كاينش شي مشكل على 3 او كاري زائد 13.6 على بي او كاري وقلنا هذا الشيء خصو يكون شحال خصو يكون كيساوي خصو يكون كيساوي لينيرجي ايمي لينيرجي ايميز مي هنايا الا درت هنا كتساوي لينيرجي ايميز
سافي ديال هاد الانرجي هادي باش خصها تكون حيت هذا راه كنعرفوا هذا خصو يكون باش شنو هي الوحده ديال هاد الدلتا او راه الالكترو فولت علاش حيت استعمل 13.6 على الاقل فيها 13.6 ديال الالكترو فولت اوكي اذا هاد الانرجي خصني حتى نحولها للالكترو فولت علاه حولتها هنايا باش نستعمل هاد لا فالور هادي دونك هادشي كيساوي 12.086 الكترو فولت دونك عندي هاد ليغاليتي وغادي نخرج بي ديال مفهوم هاد اوكي دونك نحيد 13.6 ونقسم هنا 13.6 وهنا واحد دونك هنا شنو قلنا 3 او كاري هي 9 سي بون ونحسب هاد لا فالور هادي وتعطيني بي ديالي اوكي تقدر تعاود هاد الباساج الاخر اوكي فين هنا غراسي ما فهمتيهاش غير من ديك 12 لهاد اللين الاخرى اوكي دونك شنو قلنا شنو هي العلاقه ما بين لا ديفيرونس ديال لي نيفو ديال انرجي وما بين لي انرجي ابسوربي ولا لي انرجي ايميز شنو قلت لكم العلاقه بيناتهم لا ديفيرونس ديال انرجي هي لي انرجي سوا ابسوربي على حسب التمرين ديالي واش ابسوربي ولا ايميز اوكي دونك هاد دلتا او كي كوريسبون على ديفيرونس ديال انرجي دونك حنا ديما كنسمي هذا ان هذا ام دونك او ان ام اللي كنعرف لا غولاسيون ديالو قلت لكم هي او ان ناقص او ام او ان هي ناقص 13.6 اللي لقينا في الموديل بور على ان او كاري ناقص ناقص 13.6 على بي او كاري اوكي دونك هاد الشيء خصو يكون كيساوي سوا لينيرجي ابسوربي سوا لينيرجي ايميز اذا هاد الشيء اللي عندي هنايا خصو يكون كيساوي لينيرجي ابسوربي ولا لينيرجي ايميز سي بون بيان سور هاد دلتا او هنايا راه عندي الوحده ديالها راه هي الالكترو فولت ما يمكنليش انا ندير دلتا او ايتيغال هاد او هادي اللي فيها اسي سور لاندا اللي هي بالجول خصني حتى نحول هادي الالكترو فولت عاد ندير ليغاليتي دونك هادي ردو معايا البال انا كيفاش دير ليغاليتي وهما ماشي اوموجين اوكي دونك هنايا هادي راه عدد بوزيتيف هادشي اللي داخل راه عدد بوزيتيف علاش حيت بي سوا كيساوي واحد سوا كيساوي جوج اوكي اولا ناقص 13.6 نخرجها نخرج 13.6 تجيني هنا واحد هنا واحد وهنا 13.6 اوكي هنا تجيني ان سور بي او كاري ناقص واحد على 3 او كاري غير توجور بوزيتيف حيت بي قلنا الي تنفيرور 3 غادي يكون صغير من 3 دونك الا درتي المقلوب غتلقى ان سور بي غادي يكون اكبر من ان سور 3 او كاري ولا سي بون اذا وصلت لهنا ودرت ليغاليتي هنايا درت ليغاليتي بين لا غولاسيون ديال دي تا او مع لينيرجي ايميز وهنا غادي نخرج بي ديالي شحال كيساوي سي بون وي فهمت دابا اوكي دونك غادي نلقى واحد على 9 زائد 12 غادي نلقاوها هي صفر دونك في هذه الحاله غتلقاو ان سور بي او كاري هي 0.9998 سافو ديال كو بي او كاري هذا راه واحد تقريبا دونك تقريبا كتساوي واحد سافو ديال كو بي تيكال واحد دونك لاتوم نورمالمون فات هي لو نيفو ايتيغال ا واحد دونك التمارين خصني نكون فريمون كونسونطري معاهم تعاودهم غير تخدم واحد ثلاثه تمارين ولا اربعه تمارين غادي تعرف لي سيتياسيون كامل اللي كيحط لك في التمارين اوكي دونك على حسب التمارين شي بعد ما تقلب لي على ان على بي على الانرجي ابسوربي اوكي دونك هذا هو النوع ديال التمارين اللي كاين نشوفوا لا كيسيون 3 لا درنا هذا اوكي نشوفوا شي اكزرسيس واحد اخر مفهوم هاد التمارين ديال لابسوربسيون ليميسيون عندك غير جوج ديال العلاقات كتبقى تلعب بهم اوكي دونك هذا غادي يكون غير بحال كيو سي ام غير اختبار المعارف داكشي اللي درنا يلا قال لي لي زافيرماسيون سويفونت سون تيل اكزاكت او ان اكزاكت بوركوا سي ال ايت ايغال ا 1 الالكترون ان دون ان سو كوش دي سي فري ولا فو او بوركوا بيان سور قال لي الا كان ال ايت ايغال ا 1 عقلتو على النوم كوانتيك ال الالكترون غادي يكون في دي فري ولا فو
correspond. Qu'elle est égale à 1 correspond à quoi? P. Elle est égale à 1 correspond à P. Donc, elle est égale à 0. Avec le tableau, elle est égale à 0, 1, 2, 3, 4. Donc, elle est égale à 0, la sous-couche S, la sous-couche P, on va dire la sous-couche T, on va dire la sous-couche F, on va dire la sous-couche. OK, donc, là, c'est le nombre quantique, les catania, la couche finie est l'électron d'IA. Donc, à défaut, si N est égal à 4, l'électron est dans la couche O. Donc, pourquoi est-ce qu'on a la couche MLK? Alors, on a la couche MLK. Donc, on a N, il y a deux valeurs, soit il y a 1, soit 2, soit 3. Donc, N, je vais vous donner la couche qui est l'électron. Alors, on a N. Si N est égal à 1, on a K. K, L, M, N, ou 5, il y a O. Donc, la couche N est égale à 4 correspond à N. Donc, c'est ça, il y a. Pour un électron D, M peut être égal à 3. Donc, à dire, c'est bon. Il y a quel électron D, la sous-couche D. Ça veut dire quoi, la sous-couche D? Ça veut dire L est égal à 2. Je n'ai pas les valeurs possibles de M. Il a raison. Je n'ai pas M. ML qui est le naqis L ou Zaid L. Yani ML est le compresseur Mabin Juj ou naqis Juj. Yani ML, je les valeurs possibles de soit à dire qu'on juge, soit à dire qu'on wahed, soit à dire qu'on zéro, naqis wahed, naqis Juj. Et d'un, même que le M, même que le chien qu'on soit naqis Juj, soit Juj, soit Juj, soit wahed, soit sever, soit. C'est bon, vous m'avez dit? Oui. Iman? Non. Vous m'avez dit? Ah. Ok. Tu sais que tu as fait le mal à la première fois? Martin Schilbel, tu as fait le mal. C'est la deuxième fois. Ok. Donc, à défaut, c'est la sous-couche correspondante. Peut recevoir au plus ses électrons. Et là, quand L est égal à 2, la couche, je me disais, c'est les électrons. Et là, je vois là, L est égal à 2. Je ne connais pas les cas, ML, on a déjà dressé le cas de L est égal à 2. OK, donc, il y a T. Fais-je que ce qu'on est égal à 2, je vais avoir une case quantique, je vais avoir ML, il représente le nombre des cases quantiques. Et là, il y a 5 des cases quantiques. 1, 2, 3, 4, 5. OK. Et chaque case quantique, je vais avoir le maximum de là. 2 électrons. 2 électrons. Je vais avoir le maximum de l'électron. Donc là, le maximum d'électrons, on voit des électrons. Il y a au plus, je vais avoir 10 électrons. OK, mais c'est de l'électron maximum. Donc, c'est à défaut. Il y a le nombre N d'un électron d'une sous-couche F peut être égal à 3. Et là, quand N est égal à 3, je vais me dire une sous-couche F. Le nombre N est égal à 3. Quand c'est la règle de Kleshkovsky, le nombre N est égal à 3, je vais me dire le nombre L. L, je vais me dire que je vais me dire que 0 ou juge. Après, tu as la formule entre 0 et n moins 1. Yani L, le maximum, bien qu'on a L, soit à 10 qu'on peut être juge, soit à 10 qu'on peut être 1, soit à 10 qu'on peut être 0. OK? Bien sûr, ML, je vais être qu'on peut être. Bien sûr, qu'on peut être juge, on a qu'un juge. Hadi. Mais on a qu'un 1, ou là, ML est égal à 0. وما شنو طلبوا مني واش كنلقى لا كوش اف هنايا اف كوريسبون كو ال ال اي تيغال 3 وانا هنا ال ما عنديش اي تيغال 3 لي فالور بوسيبل ديال ال سواء 2 سواء 1 سواء 0 دونك تعرف فو اوكي قال لي سي دو زيديفيس اتوميك او لا ميم كون الا كانت عندهم نفس لا كونفيغوراسيون الكترونيك
واش سي لا ميم اتوم ولا بامكان تكون جوج ديال لي اتوم يكون عندهم نفس لا كونفيغوراسيون الكترونيك او لا جوج ديال لي زيديفيس اتوميك يكون عندهم نفس شنو بالكم ما يمكنش تكون عندهم ميم كونفيغوراسيون ما يمكنش تكون عندهم اوكي ايمان كان غلط لا واش بامكان تكون عندهم نفس لا كونفيغوراسيون ولا لا شكون قصدو لا كونفيغوراسيون هي ديك ان اس 2 ديال لا ريغ ديال فليشوفس كتقدر تكون عندهم اها كاين شي حال لي جوج ديال لي ماشي اتوم مي لي جوج ديال لي زيديفيس اتوميك عندهم نفس لا كونفيغوراسيون الكترونيك شي مثال باغا ما حطيتش الطابلو بيريوديك حق كنظن عنده كاين شي وحدين فيهم هي الا هنايا هنا راه هنا خصنا علاش طردكم على ايديفيس اتوميك هنا ما كيقصدوش جوج ديال لي زاتوم يقدر يكون ايون النيون فهمتي ايون مع اتوم في هذه الحاله مثلا الا خديتي الهيليوم ما نخرجش الهيليوم بيان سور يمكنك دونك الا خديتي نامبورت كيل اتوم خديتي زيد ايتيغال ا 4 ناخذ غير زيد ايتيغال ا 4 دونك الا كتعطيني لا كونفيغوراسيون الكترونيك هي 1 اس 2 2s2 2p ou on dit l est égal à 6 7 ok 2s2 2p6 2p5 2p4 d'accord donc هذا واحد لاطوم اللي عندها هاد لا كونفيغوراسيون الكترونيك 2p3 4 6 8 3 ok هذا ما عرفش هذا العنصر هذا نشوفوا غير سميتو الا عنده شي سميه دونك بامكاني نشد العنصر اللي عنده زيد تيغالا 8 مثلا خديتي زيد تيغالا 8 شنو تجي كتجي اس 2 2s2 2p4 اوكي سمي هذا العنصر نسمي انا اكس الا قلت لك عطيني الايون ديالو اللي هو اكس مو اكس فقد اكس بلس اكس مو اكس بلس فقد الكترون شنو الا قلت عطيني لا كونفيغوراسيون الكترونيك ديالو S2 2s2 2p3 يعني غادي يولي يساوي نفس هذا اللي هو ايغريك باغ اكزومبل اوكي دونك هنا علاش ضروري هناك ما كتبلكش اتوم حيت دو اتوم ما يمكنش يكون عندهم لا كونفيغوراسيون الكترونيك مي الا خديتي ان ايون واحد ليون مع واحد لاطوم راه بامكان نقلع على الالكترون التالي باش يولي يشبه شي اتوم واحد اخر سي بون فهم هاد لا رومارك هادي علاه كتب لك هنا ايديفيس اتوميك ماشي دو اتوم Il est vrai ou la faux? Ces deux édifices en même temps, il s'agit d'un faux. Donc, il y a quand même la configuration électronique, ça veut dire pas forcément qu'il y a un RAN slapon. Ok, donc on dirait un exemple de tableau périodique que je suis belle compte. On a derrière. OK donc il a dit F moins le fluor qu'on a fait F moins d'accord OK fluor par exemple fluor a 9 9 électrons Z est égal à 9 donc ça va d'avoir fluor donc Z est égal à 9 هذا هو الفليور اوكي دونك هي درت لا كونفيغوراسيون الكترونيك هي 1s2 2s2 2p 5 6 7 8 9 2p5 الا عطاتك قلت لك شنو هي لا كونفيغوراسيون الكترونيك ديال ليون اللي هو الفليور موان غتكون هي 1s2 2s2 2p 6 غادي يربح ان الكترون ولا قلت لك عطيني لا كونفيغوراسيون الكترونيك باغ اكزومبل شكون اللي كاين هو الفليور في طابلو بيريوديك فليور كاين نيون اوكي دونك هذا راه غاز غار كاين نيون نيون زد ديالو هو 10 دونك لا كونفيغوراسيون الكترونيك هي 1s2 2s2 2p6 دونك شنو كنلاحظ بان لا كونفيغوراسيون الكترونيك ديال الغاز غار اللي هو النيون كتساوي بحال لا كونفيغوراسيون واش نفس الاتوم راه ماشي نفس الاتوم هذا الفليور هذا النيون اوكي اوكي داكوغ نزيدو دونك هذا 80 غير ديال كلشوفسكي كتعرفوها
باقي عندكم مشكل في العلاقة ديال كليشكوفسكي ولا اكزرسيس؟ مسيو مزيان داكور، دونك نشوف غير شي اكزرسيس بروبليم يكون فيه لا ريغل سلاتير. اوكي هو داكور داكور، دونك غادي نشوفو بروبليم كيفاش كيتحطو لي بروبليم ديال سلاتير ولا الموديل ديال سلاتير، ونشوفو كيفاش نجاوبو عليه. ومنا تحفظو حتى دوك لي كوفيسيون، كل ما حفظتيهم كل ما مزيان. يلا شنو قال لي هنايا؟ عطاني البيريليوم زد ديكالا 4، قال لي دونك هادي هي لابارتي الأولى في التمرين، إتابليغ لا كونفيكاسيون إلكترونيك ديال البيريليوم. يلا شو عدد صعوبة لي زد ديكالا 4 تكون ساهلة المهم. 1S2 2S2 1S2 2S2 اوكي دونك A1 la configuration électronique du périllium 1S2 2S2 1-2 en utilisant les règles Slater calculer la charge nucléaire Z effective ressentie par un électron de la couche 2S d'un atome de périllium. OK, je me fais moi une erreur la situation qui fait zéro. Ah oui, le حاجه كنا شنو خصني ندير باش كنبغي نحسب Z خصني نقسمهم سو فورم دو جروب دو سلاتر. دونك 1S2 قلنا كنعتبره ان جروب و2S2 كنعتبرها ان جروب اللي هو 2S2P 2S2 سي بون. دونك هنا قلنا عندي لا شارج زد زد شحال زد ديالو هي 4، هنا عندي 2 الكترون دونك انا كنقلب على زد افكتيف 2 الكترون، وهنايا عندي 2 الكترون. اوكي الالكترون ايتيدي شنو قال لي في التمرين؟ قال لي كاين في لاكوش 2S اذا هنا كاين هذا هو الالكترون ايتيدي ديالي كنعلمو. يلا اول حاجه قلنا كنحسبو السيغما، الا كان نفس شحال عندي من الكترون في التمرين؟ 0.35 0.35. ولا كوش بريسيدونت 0.80 سي بون. اذا زد افكتيف شحال تساوي؟ زد افكتيف بالنسبه لاكوش 2S كتساوي زد العاديه 4 ناقص ان الكترون في صفر 35 موان 2 الكترون 0.85. اوكي دونك كاين شويه عندك الكالكوليتريس يحسب لنا هذه. شنو هذا حسبنا هادي؟ كيفاش نطلقها في البي سي؟ اوكي 1.95 دونك انا لقيت لا شارج افكتيف. ندوز لأ 3 أ 3 قال لي ساليت اوكي أ 3 اون ديدوغ لينيرجي اوربيتاليير لينيرجي اوربيتال دان الكترون دو لا كوش 2S، يعني شنو هي لينيرجي ديال هاد الكترون اللي كاين في 2S. دونك كنستعملو نفس لا فورميل ديال بور غير كنعوض زد بزد افكتيف. شنو كتقول لي لا فورميل ديال بور؟ ناقص 13.6 على ان او كاري فوا زد اطوال او كاري. دونك ابليكاسيون نيميريك ناقص 13.6 ان هنا شحال كيساوي ان ديال هاد ديال هاد الالكترون ايتيدي هي 2 اها فوا زد افكتيف او كاري. اوكي كتعطيني شنو هي الوحده ديال هاد الانرجي هادي باش كنخدم 13.6 جول على الكترون فولت 13.6 الكترون فولت ما تنساوش. دكا دونك كتعطيني ناقص 12.93 الكترون فولت. ندوز A4 كالكولي لا شارج غوسونتي باغ ان الكترون دابا ديال 1S. 1S هو قلنا فيها ديك ليكسيبسيون باغ 35 كتكون 0.3 ياك عقلتو عليها. يلاه سير شنو هي زيد افكتيف ديال 1S؟ نصوبها نيشان ديال 1S قلنا هي 4. 1S سافي ديغ الالكترون ايتيدي هو هذا. واش هاد لاكوش هادي غادي تاثر لي على الانتراكسيون ما بين الالكترون والنوايو؟ لا لا دونك ليفي ديالها ايتيكال زيرو دونك سيغما ديالها ايتيكال زيرو ما حسبهاش. وهذا شنو هو ليفي ديال هاد الالكترون صاحبو اللي معاه في نفس لاكوش؟ 0.35 قلنا 0.30 الا كان لاكوش 1S هي اللي فيها ليكسيبسيون بوحديتها.
اوكي ما عرفتش عندكم الطابلو كاين حتى الطابلو زويون كاين واحد الطابلو واحد اخر بحال الاخر غير الاخر جو بونس لو بلو سامبل مي حتى هذا زويون نحط لكم حتى هو هنايا باش يبقى عندكم اوكي دونك هنايا تحت دايرين ليليكترون ايتيدي وهنايا لا كوش التاثير ديال لي كوش اوكي دونك الا كان ليليكترون ايتيدي في ان اس وليليكترون خوه اللي معاه دونك التاثير ديالو هو 0.3 اوكي مثلا خديتي واحد ليليكترون ايتيدي كينتمي لهاد لا كوش هادي 3 3 بي اوكي تروازيس لا جو بونس نمشي بلاكس ليليكترون ايتيدي هنا اوكي دونك 3 3 بي الا كان لي زيليكترون اللي مع خوت يعني اللي كينتمي حتى نفس 3 3 بي شنو هو التاثير ديالهم هو 0.35 لي زيليكترون اللي كينتميو 2 2 بي التاثير ديالهم هو 0.85 ولي زيليكترون انترن قلنا التاثير ديالهم هو 1 اوكي مفهومه الطابلو هذا غير خصني مثلا واحد الالكترون في 4f 4f خوتو اللي معاه حتى هما يكونوا في 4f شنو هو التاثير ديالهم 0.35 لي زيليكترون اللي قبل منه كاينين في 4d شنو هو التاثير ديالهم هنا كاين واحد ديزيكسيبسيون ماشي توج اوكي دونك هاد الطابلو دونك ابارتي من 4f كتلاحظ هنا ما بقات 0.85 الا لاحظتي 4f فاش دزت ل 4d راه ولات واحد ما بقاتش 85 دونك بالنسبه ل 4f حاله خاصه حتى هي مي نتوما كيما قلت لكم كيعطيوكم الطابلو خصكم تعرفوا تتعاملوا معاه سي بون فوما وي داكو يلا شنو هو الكيسيون لي مور هادشي اون ديدوير لينيرجي شنو هي المحسوبه بعد هادي هذا غادي تعطيني 3.7 اوكي يلا الا بغيت نحسب لينيرجي شنو هي لينيرجي ديال ان اس نفس لا فورمول ناقص 13.6 على 1 او كاري فوا زد افيكتيف او كاري كتعطيني 3.7 او كاري نا على واحد اوكي دونك ناقص 186 18 الكترو فولت اوكي دونك غير قراءة من هاد جوج ديال لي فالور الا سولتك شنو هو الالكترون اللي يمكن نقلعو من لاطوم شكون اللي ساهم نقلعو من لاطوم واش هذا اللي كاين في الان اس ولا هذا اللي كاين في الدوز اس في الدوز اس اللي كاين في الدوز اس علاش حيت خصني نعطي غير 12.93 الكترو فولت غادي تقلع هذا خصك تعطيه 186 الكترو فولت باش تقلع اوكي نزيدو نكملو لابارتي الثانيه à partir de là, évaluer l'énergie totale. Donc l'énergie totale, il y a la somme de la désénergie. Avec un S qui est proche du noyau. Oui, oui, qui est proche du noyau. Donc ça veut dire que ça va être plus grand. Alors, est-ce que l'interaction entre nous et le noyau est plus grande? C'est bon? Donc 1,5, 1,6. Quelle est l'énergie totale? Donc l'énergie totale, كنحسب شحال عندي بالالكترون مثلا في الدوز اس عندي دوز الكترون دونك كنكتب جوج في او دوز اس اللي حسبت قبيلات وفي الان اس قلنا حتى هي فيها جوج ديال الالكترون دونك كندير جوج فوا او ان دونك هذه كتسمى الانرجي توتال اوكي دونك غادي تعطيكم ناقص 300.8.22 دونك حاولوا تعاودوا معايا هاد لي كالكول نيميريك ماشي بالضروره تاخذوهم صحيحين 100% اوكي اوكي عندك كاتريس تكتبي معايا اوكي البارتي الثانيه عندوز دابا ليون ديال البيريليوم دونك هذا دونك جو بونس ا بارتير من هاد لا سيونس هادي يمكن تمشي تطلع لي زيكزام ديالكم يعني لي زيكزام بيمكن تمشي تخدمو ما عرفتش السيستيم ديال الناس كيفاش واش كدوز اكزامان فينا ولا دي كونترول كاين كونترول كونتينيو كاين اكزامان فينا داكور اوكي دونك بحال لي صا اوكي في لي تي دي اللي داروا لكم واش عطاكم لي تي دي كاملين ولا دخلتوا لهذا الشيء مازال حنا باقي ما دخلنا له داكور وفي البروغرام كاين لو مودي ديال سلاتر ولا ما كاينش ضربتيش طلع البروغرام باقي كاين غير هاد زيد يطول اخر حاجه وصلنا ليها اوكي دونك مزيان داكو
OK, donc هنا عطا ليا ليون ديال بي او بلس ايتابليغ لا كونفيغوراسيون الكترونيك ديال ليون بي او بلس. دونك شنو غادي تكون بي او بلس؟ شنو قلنا بي او؟ اول حاجه كنحط بي او، بي او قلنا ان اس 2 2 اس 2. دونك بي او بلس شنو غادي يكون؟ ان اس 2 2 اس 1، فقط ان الكترون. ندوز للبي 2 En utilisant la règle de Slater, on va calculer la charge effective ressentie par un électron de la couche 2. Donc, on va dire que c'est l'ion de l'albéryllium. Ok, donc, la situation est là. On a un électron dans la couche 2 ou deux électrons dans la couche 2s. Ok, donc, on a un sigma 0,35, mais qui est la couche. Donc, il y a une réjouie des électrons, donc l'énergie 2s. Z étoile 2s est égal à 4 moins 2 fois 0. La couche est comme non 0,3. Là, l'électron étudié, mais je suis là. Là, l'électron étudié. Je ne peux pas dire 0, comme ça, c'est mal. Ok, donc tableau, je suis conçu exception 2s de P. Donc, on a fait le halat, il y a un électron qui est terminé, l'électron étudié qui est terminé, ou l'électron, il y a un électron 2s de P, qui est deux électrons sur AS, donc l'effet de l'AS, il y a ça pour une semaine. Ok, donc je halat atteint une heure, Z2s, juge comme ça, semaine. On va juge comme ça, semaine. C'est bon? فهاد الحاله ديال الايون، الايون عندي غير عنصر الكترون اللي كاين في هاد 2s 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 1 او 2s 1s سي بون. دونك 2.3 ندوز لينيرجي جو بونس اون اوتيليزون اون ديدوير لينيرجي. دونك هي نفس لا فورميل 2s ايت ايغال à moins 13,6 elle a 2 au carré fois 2,3 au carré. Donc on a une certaine énergie moins 18 moins 17,99 17,98. Ok, donc électrode. C'est bon. Je peux te le mener à l'obtenir B3, B4 en utilisant les règles de Slater calculées de la signe principale 1S. Et la B4, donc un exercice fait cool. Donc Z étoile principale 1S, elle est ce qu'on peut se faire. Ouais, un électron qui est d'ailleurs. Elle doit l'électron étudié de la DL. Z au carré. Là, elle est Z au carré. Là, Z, elle est une petite énergie. Z. Z1S, il y a 4 en S. 1 0 فاصله 3. هذه حاله خاصه كنا ما كنكتبش 35 كنكتب غير 3 فاش كنكون في لاكوش 1 اس. اذا تجيني هي 3.7 7. ولا بغيت لينيرجي دونك بي 5 لينيرجي ديال هاد الالكترون هذا غتكون هي ناقص 13.6 على 1 او كاري فوا 3.7 au carré. Ok, je vais la dit moins 186,18. Ok, donc B5 B6 à partir du résultat évalue l'énergie totale. Donc de base l'énergie totale B6. Donc si l'énergie totale du système d'y aller, il y a 2 électrons fois E2S fois O1S, Z1 seul électron fois E2S.
دونك نحسب هذا الشيء غادي تعطيني الانرجي توتال كتساوي ناقص 390.35 الكترون فولت. سي بون جو بونس غادي يقول قرن ابري زيد نكمل l'énergie de première ionisation. Comparez vos résultats aux questions A4, A4 ou B4. Z effectif nisbal A4 ou B4, d'accord. B4, l'qayna Z effectif égale 3.7. Voilà, je pense qu'il vous parle l'énergie, ok. Donc, je n'ai pas l'énergie de beryllium. EBE بحال لقينا كتساوي لينرجي توتال ديال البيريليوم قلنا هي ناقص 398.22 ناقص 398.22 الكترو فولت ولينرجي ديال البيريليوم بلس هي هادي اللي لقيت دابا ناقص 390.35 دونك انا شنو كنلاحظ كنلاحظ بان l'énergie de beryllium plus elle est supérieure à l'énergie de l'atome radio. OK. Et alors je voulais que vous discutiez le résultat. Donc comment la hada ana ya قلنا بان l'énergie de beryllium PE, يعني ليون كبر من لينيرجي ديال البيريليوم العادي دونك هذه كتعني بان الفو فورنيا دو لينيرجي بو اراشي ان الكترون الفو فورنيا بو اراشي ان الكترون اوكي دونك الا بغيتي تقلع ان الكترون من البيريليوم خصك تعطي هذه الانرجي خصك تعطي لاطوم الانرجي باش تقلع هذا الالكترون هذا وشنو هو التعريف ديال الانرجي ديونيزاسيون التعريف ديال الانرجي ديونيزاسيون هي تو سامبلومون الانرجي ديال البيريليوم بلس اولا ديال ليون ناقص الانرجي ديال لاطوم اللي هي بي اوكي دونك ابليكاسيون نيميريك تجيك هي 7.87 الكترون فولت هذه كتسمى لينيرجي دي بروميير ايونيزاسيون يعني قلعت غير ان سول الكترون حيت كاين لينيرجي دو دوزيام ايونيزاسيون تروازيام ايونيزاسيون اكسيتا اكسيتا اوكي دونك لينيرجي دو لا بروميير ايونيزاسيون مسيو جينا 8.64 8.64 اوكي دونك قلنا انرجي دو لا بروميير ايونيزاسيون C'est bon? Et là, c'est la deuxième ionisation. Je ne sais pas. Donc, vous avez dit que c'est EI. EI juge. Il y a tout simplement l'énergie de beryllium 2 plus. Donc, c'est l'énergie de beryllium plus. C'est-à-dire que c'est l'énergie de la deuxième ionisation. OK? Après, tu peux définir maintenant l'énergie de la troisième ionisation, etc. etc. C'est bon, il faut matcher. Donc, normalement, C'est tout le modèle quantique qui fait observer les définitions. Donc, après, il y a quelque chose. Ok, je vous fais exercice. Let's go, il y a 20 sur moi. بالنسبه لا بارتي ديال شنو يقول لا النوايو ما درتوش على النوايو ما درتوش لي غادياسيون هذاك الشيء ولا قريتو غادياسيون الفا غادياسيون بيتا لا حنا باقي نحق هاد السلاط راه حنا حتى الشابيتر دو حتى الشابيتر دو داكور دينا سلاط دونك هذاك الشيء ديال النوايو ما عندكمش
اتوبيه راديشن اشعاعات نوويه نووي يقدر يكون عندنا. اوكي دونك من المره ما عطاوكمش البلانين كامل. اوكي اوكي دونك كنشوف غير شي حيت لحد الان مازال ما خدمناش غير هذيك لابارتي اللي فيها اللي كان فيه ديال البروبابيليتي. عندي واحد الكتيب هنايا غنشوف فين غادي نلقى. حنا واقيلا ما عندناش حتى مورا هاد الشابيتر هادي عندنا ديال طابلو بيريوديك. اوكي دونك داك او بالنسبه لي تي دي لي تي دي خد تي دي واحد وجوج عندكم درتو وصلتو للتي دي الثاني؟ درنا جوج تي دي. تي دي الثاني فيه غير شي ديال سلاتير وطابلو بيريوديك ولا لا؟ الثاني باقي بعيد. يلا درنا ديال لينيرجي و دونك هذاك الشيء ديال اوكي داكور داكور. دونك غنشوف غير شي اكزرسيس ديال داك الشيء الكوانتيك حيت هو اللي ما درناش فيه لا موديل كوانتيك. نورمالمون كاين في السيت شي حاجه السيت هذا. شوف لقيت شي حاجة في لانسا طونجي. اوكي عندكم غير لاتوميستيك دريت لانسا طونجي. تدي جوج اوكي دونك اوكي دونك ارجع للنيفو الاولى تدي 3 شنو عندكم فيه. داكور دي كات كنشوف غير شي بيدرج باش نحطو كات. دونك عندكم حتى تي دي كات عندكم شي ديال سلاتير و تي دي 5 état fondamental et je suis de liaison chimique d'accord. Ok دونك بان ليا ما عندكمش نتوما داكشي ديال لي كالكول كوانتيك. لي ناس ما صيفطيناش اي لاخر لي تي دي ديالك تي دي تاع لاتوميستيك ابا. اوكي عندك كامل لي تي ديات كاملين؟ عندي جوج تاع لي تي دي. داكور دونك ما عرفتش واش كديرو داكشي ديال لي كالكول كوانتيك ولا لا حيت انا نصيفطهم. اوكي سيفتا الى عندك هنايا باش نشوف الى كان شي حاجه لاخر بلا ما نخدمهم الى ما كنتوش كديرهم.
اوكي دونك هتمنى هذا اللي بغيت نشوف دونك سي تيغا ديال بحال تمنى هذا ما عرفتش واش كيحطوا لكم دونك انا راه داخل في البارتي ديال اتوميسيك دونك ما بغيتش من الافضل نخدم معكم شي حاجه ديالكم بيسك كاين غير جوج في هذا الجروب هذا اللي حاضرين اوكي بيس فاش تخليهم يقولوا لي الجروب D'accord, donc on chauffe. Ah, c'est le temps le groupe, d'accord. Donc, TD1. Quand je demande comme elle arrive, comme tu peux amuser ma prof. Ok, le modèle est la terre. Numéro atomique. Table périodique. Ok, donc on s'envoie Timéry. Ok, donc on a besoin de faire un petit peu de temps. Et là, on a besoin de faire un modèle de diaslateur pour nous faire le sodium. Et là, on a besoin de faire un petit peu de temps. Oubliez quelques diaries, bien sûr, on a besoin de faire une deuxième correction. إيمان مازال عندك مشاكل في لا ريغ ديال كلوشكوفسكي هاد لا ريغ سمعتها معكم بالحق باقا ما قريتش في الدرس معنا اوكي دونك كنخدمو تمارين جوج في هاد لا ريغ بالنسبه ليزيون بالنسبه ليزاتون داكو يلا حاولوا تصوبوا لي بعد لا ريغ ديال سلاتير هنايا Je pense qu'on crache l'oxyde de zèbre, donc on va voir. Il y a là. Quelle est la configuration électronique du sodium dans l'état fondamental? Donc, nous avons la règle de Kleshkovsky. On a un S, on a un 2S de P, on a un 3S, 3P, 3D, on a un 4S, 4P, 4D, 4F. Nous avons un problème. Bien qu'on ait un problème. OK? دونك بالنسبة لهيك كنمشي بحال هكا اوكي دونك بالنسبة حتى كنوصل للالكترون اللي باغي انا دونك بالنسبة لزيد ايكال 11 شنو عندي كنبدا ب 1 اس 1 اس هي الاولى 1 اس موراها كاينة 2 اس موراها كاينة 2 بي 3 اس وفي نفس الوقت كنعمر الالكترون خصني نوصل 11 مثلا هنا عندي جوج ديال الالكترون هذيك كتهز جوج ديال الالكترون هي 4 هذيك كتهز 6 دونك وصلت ل 10 ديال الالكترون وهذا تبقى لي هنايا واحد دونك ولا ما نزيد نكمل لاغ ديال كلشكوت دونك هذه كتسمى لا كونفيغوراسيون الكترونيك ديال زد ايكال 11 سي بون فو مالير وي يلا قال لي ديتيرميني لا شارج نيكليير ايفيكاس اللي هي لا شارج ايفيكتيف بوي لينيرجي دو شاك الكترون يلا شنو غادي ندير دونك هنا خصني نحسب زد ايطوال ديال 3 اس زد ايطوال ديال لو جروب 2s de p, est-ce qu'on a mis un groupe d'après la règle de la Terre, ou z étoile, dit le groupe 1s.
اوكي نبدا بلو جروب 3 اس الالكترون ايتودي كاين في 3 اس ياس ياك دابا راك ما عرفتو لايف دونك شنو كندير قلنا كنكتبو زد اللي هي 11 في هذه الحاله ديالي ناقص هذا شحال مع الالكترون واش مع شي الكترون في لاكوش ديالو ولا ما كاينش معاه في حتى شي الكترون في الجروب ديالو كان غير بوحديتو وقال كان هو بوحديتو كان غير بوحديتو معليش نهضر معاه ندوز دابا لهذا الجروب هذا هذا الجروب هذا شحال فيه الكترون 8 ديال الالكترون فاش خصني نضربها 0.35 85 اوكي وعاد كندوز لهذا شحال فيه الكترون فيها جوج غنضربها ب 0.35 نورمالمون راه حاط لكم الطابلو في الدي تي اوكي دونك حاط لكم تي على الطابلو مي دابا راكم فهمتوا الغاية كاين دي زيكسيبسيون مي فهاد الشيء الاولى زاد فاش كتكون زاد صغيره كتكون هذه هي لا ريغل جينيرال 0.35 0.85 غير هنا كيبدا المشاكل دونك هنا شنو كتلاحظ الا كان الالكترون اي سي دي كاين في الكات اس فهاد الكات اس كات بي الالكترون لا كوش اللي قبل منها كتكون 0.85 ولا كوش اللي قبل منها حتى هي 0.85 ماشي واحد حيت قلنا فهاد الاولى هاد الاولى هادو اللي هنايا غير الاولى فاش كيكون الالكترون اندكس اي تي دي في 3 اس 3 بي اللي قبل منه كيكون 0.85 ولا قبل منه واحد سي بون دونك هنايا كتخربق شي شويه دونك خصني نعتمد على الطابلو نورمالمون اللي كيعطيني تما اوكي دونك كتحاولوا تحسبوا هذيك شويه تحسب عليا دونك 11 عاوتاني هنايا ندوز دابا الالكترون اي تي دي كاين هنايا في هذا الجروب هذا هذا الجروب هذا شحال فيه الالكترون فيه 8 يعني الا نقصت الالكترون شحال يبقاو من الالكترون خوتو يبقاو 7 فاش خصني نضربها قلنا اللي معاه كنحسبهم ب 0.85 داكا فين مشى هذاك الطابلو اوكي دونك راني هنايا 2 اس 2 بي 2 اس 2 بي الا كان الكترون معاه في 2 اس 2 بي كناخذو 0.35 والالكترون اللي قبل منه 0.85 اوكي دونك هذه راه 0.35 هذه ماشي شنو درت انا 0.35 انا راه جو بونس غلط قلبت هذا اللي معاه 0.35 واللي قبل منه 0.85 اللي معاه 0.35 وشحال قبل منه هنايا بقاو جوج دونك جوج في 0.85 الاولية 6.5 6.5 ها و الثانية 6.85 اوكي سي بون ندوز دابا زد ان اس يعني الالكترون اي تي دي كاين في هذا الجروب هذا شنو كنديرو الا كان في هذا الجروب هذا 11 ناقص 1 فاش قلنا هنا عندي الحاله خاصه الالكترون اي تي دي كاين في ان اس نورمالمون هنا داروا 0.31 ماشي بالعكس كيفاش بغي 0.30 دونك حنا حسبنا الطابلو 0.31 اوكي دونك ندوز دابا لي زينرجي ايفاليو لي انرجي توتال دونك باش نحسب لي انرجي توتال خصني بعدا نحسب لي انرجي ديال شاك نيفو نحسب لي انرجي ديال 3 اس سالي انرجي ديال 3 اس لا غير ناقص 13.6 على 3 او كاري ان او كاري فوا زد افكتيف او كاري او 2 اس 2 بي ناقص 13.6 على 2 او كاري فوا 6.85 او كاري و او 1 اس هي ناقص 13.6 على 1 او كاري فوا 10 فوا 7 او كاري وشنو هي الانرجي توتال لاسون ديالهم لا ماشي لاسون ديالهم هذا راه غير بوغ ان الكترون هادشي اللي حسبت هنا راه غير بوغ ان الكترون دونك في 3 اس كنحسب شحال عندي بعدا الكترون عندي جوج ديال الالكترون في 3 اس دونك كندير جوج في 3 اس زائد بالنسبه لاكوش 2 اس 2 بي ولا لو جروب 2 اس 2 بي شحال فيه الكترون 8 الكترون دونك خصني نضرب 8 فوا 2 اس 2 بي وبالنسبه لاكوش 1 اس دونك ندير جوج فوا 1 اس دونك هذه هي الانرجي توتال سي بون وي داكوغ داك هنايا قال لي الانرجي توتال دان اتون اي دان نيون ليون ان ا بلس يعني بحال اللي كيقول لك دونك اول حاجه غادي نحط لا كونفيغوراسيون باش تقارنوا ليون مع هذا الا شديت ليون زد شنو قال لي ان ا بلس ولا ان ا بلس نورمال وي ان ا بلس زد ديالو زد ديال ان ا بلس شحال يكون كيساوي نقصتي الكترون من زد 11 تولي 10
Donc la configuration électronique est 2s2, 2s2, 2p6. OK, يعني ما عنديش هذا و 3s ما بقات لياش. OK. C'est bon Foma? و الا كان الالكترون ايتيدي هنايا راه تقريبا نفس لا فورمولا تلقى هاد او 2s2 بي تلقى نفس زد افكتيف هنايا وبالنسبه لاو 1s تلقى حتى هي نفس زد افكتيف. OK. Donc بالنسبه دونك هذه الانرجي توتال ديال الصوديوم الانرجي توتال ديال Na+ شحال تكون كتساوي قلنا او 3s ما عنديش دونك عندي 8 فوا e2s e2p زائد 2 فوا e1s وبيان سور هادو سون ايغو بينهم بانهم سون ايغو بيان سور حيت ما كاين حتى شي فرق ياك عطاك نفس الزيد عندهم نفس الزيد دونك او توتال دونك حسبت او توتال ابخي غادي يقول لك لينيرجي ديال لا بروميير ايونيزاسيون دونك شنو قلنا لينيرجي ديال لا بروميير ايونيزاسيون او اي هي الانرجي توتال ديال ان ا ناقص انرجي توتال ديال ان ا بلس ناقص انرجي توتال ديال الصوديوم سي بون دونك هنايا نورمالمون غادي تختزل لك هذه مع هذه هذه مع هذه تبقى لك هي ناقص 2 او او 3s وصافي غادي تعوضوا لا فورمول هي غادي لا فورمول سامي بالنسبه للانرجي اوكي فما التمرين هذا فما لو باقي دي كيسيون اوكي باقي دي كيسيون ساليو بالنسبه لي نو اوكي دونك حاولوا غير تعاودوا التمرينات هادو و جو بونس راه تقريبا راه طوميستيك سالينا يعني ما بقى حتى شي حاجه باقي غير سيونس وحده اخرى غادي نزيدها نقدر نخدم فيها غير دي بروبليم تصيفطوا لي دي بروبليم ديالكم ديال لي ناس وديال لي ساطونجي ونديروا فيها غير دي بروبليم بحال هكا اما لا طوميستيك هادشي اللي فيها اوكي اوكي نسي بقات تعم ديك المره ما درناهاش وي هو غادي نجمع في الحصه الجايه شحال هذا درنا بسيونس في الاتوميستيك باش نتفكر درنا دول تروا بهادي نسال فيريفي في لاخر في الكور ديال الاتوميستيك جو بونس بلا سيونس اللي فات لا سيونس اللي فات درنا فيها غير ساعه دونك اتوميستيك كتدخلوا الاخر ديال لا سيونس كيدخل لكم نيشان عادي اكسبسيون اوكي نورمالمون درنا دو سيونس هذه هي التروازيام وهذيك الساعه اوكي دونك دابا نزيدو حنا شي سيونس نخدمو فيها شي بروبليم باش نديرو فيها شي ساعتين بحال هكا اوكي سي بون ان شاء الله بالنسبه للشهر الجاي دونك بلا ما ديروا البيمون حيت ما كاينش بزاف هاد لو جروب واغلبيه ماشي كاين اللي عنده غير لاتوميستيك كيسالي وكاين اللي عنده ليزون شيميك وكاين اللي عنده التيرموشيميك دونك ديجا ميم صعيب تفرقهم كل واحد ديروه في جروب وحديتو ما يمكنش تجمعهم في نفس الجروب جو بونس لي ساتونج عندهم غير لاتوميستيك دونك جو بونس عندهم غير هادشي ما عندهمش حاجه اخرى لي ناس شنو هو البارتي الثاني عندكم ليزون شيميك ياك ما عرفتش هذيك الثانية شنو انا لا انتم عندكم غير اتوميستيك عندكم موديل سميتو غير اتوميستيك يعني عندكم غير هادشي شفت في الكور ديالكم هادشي اللي داخل عندكم بالنسبه لناس لناس جو بونس عندهم بارتي الثانية هي ليزون شيميك وكاين شي وحدين عاوتاني في الجروب اللي عندهم تيرمو شيميك دونك هادو كاملين دي موديول ديفيرون يعني ماشي نفس الموديول اوكي يعني دونك البيمون بلا ما ديروا البيمون بالموجه داك اوكي دونك هادشي اللي كاين في لاتوميستيك تقريبا حنا كوفرينا درت ديجا دي سيونس العام اللي فات دابا نزيدهم لكم في البلاي ليست هنايا دي زيكزيرسيس نحطهم لكم في البلاتفورم ديالكم
وحاولوا غادي تخدموا هذوك الثمن وهادشي اللي كاين في لاطوميستيك يعني ما كاينش حاجه اللي معقده وبيان سور الا بقى لكم دي كيسيون راه الجروب مازال حال اوكي حيت ما يمكنش يلا كاين ست ديال لي ستوديون وكان كل واحد عنده ان بروغرام شكل يعني خصك دير له بروغرام ديالو يعني خصك معاه تخدم الموديل ديالو دونك هادي شويه صعيبه اوكي يلا الا بقاتكم دي كيسيون فاش تعاودوا هذا الشيء خليو لي في الجروب ولا في ميساج بريفي ما كاينش شي مشكل يلا لي سعيده تصبحوا على خير ميرسي اوفر مرحبا